المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھو چا الصلاة والسلام عليك يا رسول الله۔ جیڑھے پڑھدے ہو، او چا پڑھو۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ درود پڑھیا کرو نبی دی ذات تے۔ درود پاک دیاں بڑیاں برکتاں ہن۔ قابل صد احترام حضور قبلہ پیر طریقت رہبر شریعت حضور خواجہ نور الحسن دامت فیوضاتہم القدسیہ، آپ دے شہزادے، سٹیج دے جلوہ افروز ہن۔ حضور خواجہ خدا یار رحمت اللہ علیہ دے چشم و چراغ، انہاں دے باغ دے پھل۔ درود پڑھݨ والا اپݨی منزل تے پہنچ ویندے۔ جیڑھے ویلے نبی سئیں فرمیندن، میݙا امتی بھاویں دریا دی مݨ تے، بھاویں وستی اچ، بھاویں شہر اچ، بھاویں جنگل اچ، کتھائیں ٻہہ کے میݙے نال کنکشن جڑیندے تے میݙی ذات تے درود شروع ہی کریندے، تاں کریم رب میکوں روضے وچ جگویندے۔ سوہݨا فرمیندے، سوہݨے محمد صلی اللہ علیہ وسلم، تیݙیاں نظراں میݙے جلال اچ مست ہن، اݙے ݙیکھ، تیݙی ذات تے تیݙا امتی درود پڑھدا ہی ٻیٹھے، روندا ہی ٻیٹھے۔ سوہݨے فرمیندن، میں درود سݨدا ہی ہاں، اپݨے امتی کوں جواب۔ تیکوں ایم پی اے یا ایم این اے جواب چا ݙیوے تیݙے ٹٹے پھرٹے سلام دا، توں پھنڈدا نی اماندا۔ تے جیکوں آمنہ دا لال جواب ݙیوے، جیکوں زہرا دا بابا جواب ݙیوے، جیکوں حسنین دا نانا جواب ݙیوے، اوندا کجھ مقام کائے؟ اوندا بڑا مقام ہے۔ درود پڑھݨ نال مصیبتاں ڳلدن، قرض مکدن، روزی اچ برکت آندی ہے۔ اے کامل ولی اپݨے منزل دے اتے پہنچن، دروداں نال پہنچن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ ہک بندے قرضہ گھنݨا ہا ہک بندے کولوں، تے تے روز ونڄے گھنݨ تے او آکھے میں کل ݙیساں۔ توجہ ہے؟ ٹائم پورا تھی ڳئے تے تقریر the time he کائنی، بس درود دا فضائل چا سݨو تے وعظ ختم۔ دعا منگو اللہ تبارک و تعالیٰ جیڑھا کجھ سݨے وے ہوندے عمل دی توفیق۔ آمین، آمین۔ سب کجھ سݨی ٻیٹھے وے، ہر کہیں کوں پتہ ہے۔ قرآن خود آہدے، ونفس وما سواها فألهمها فجورها وتقواها۔ فرمایا، مال چراوݨ والے دھݨوال کولوں پچھ، چھوٹے جیہے ٻال کولوں ہی پچھ، نکاح چنڳا ہے یا زنا چنڳا ہے؟ اے نکاح چنڳا ہے یا مکالا ملݨ چنڳا ہے؟ نماز پڑھے ثواب ہے، نہ پڑھے، کیکوں پتہ کائنی۔ ہر بندہ ڄاݨدے، ڄاݨی ڄاݨ ضرور آئے، پر کہیں چندرے دی پکڑ اچ مجبور۔ شیطان جو سوار ہے ساݙے اتے، آ سوار تھیا ودے۔ دعا منگو، اللہ عمل دی توفیق ݙیوے۔ میݙے سڄݨا، ایہے عمل نال ویسن، ایہے قبر اچ کم آسن۔ اللہ اکبر۔ اوہی روز آ ونڄے، او ݙیوݨ والا ہی غریب ہے، ݙیوݨ والا ہی پھر نہ سڳدا ہا شودا۔ آہدا ہی کل ݙیساں، کل ݙیساں، کل ݙیساں۔ جیلے تنگ تھیا گھنݨ والا، اوں قاضی دی عدالت اچ اپݨا مقدمہ دائر کر ݙتا۔ اوں ویلے قاضی ہوندے ہن، اوں ویلے، توجہ ہے، اوں ویلے کون ہوندے ہن؟ ہݨ جج ہن، اوں ویلے عالم ہوندے ہن، قاضی ہوندے ہن۔ حضور قاضی الحاجات، حضور خواجہ عیسیٰ پاک رحمت اللہ تعالیٰ علیہ، آپ وی قاضی تے جج ریہے۔ آپ وی قاضی تے جج۔ اے تہوں خان پور قاضیاں والا مشہور ہے، ورنہ اے قریشی ہاشمی۔ توجہ ہے؟ تہاݙے علم وچ ہووݨا چاہیدا ہے، قاضی تہوں ہن جو حضور خواجہ عیسیٰ پاک وی جج ریہے، عدالت کیتی نے۔ اے تاں تالی لڳی حضور حافظ جمال اللہ سرکار دی، تے انہاں دے قدماں وچ آئے تے رب فرش کنوں عرش تے پہنچا۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ جیڑھے ویلے کہیں کامل دا ہتھ دے وچ ہتھ پئے ویندے، او بندے دا مل۔ سبحان اللہ۔ دعا منگو اللہ، اللہ والیاں کوں وی منݨ والا بݨاوے۔ آمین، آمین۔ اللہ والیاں دا بڑا مقام ہے، بڑا شان ہے۔ اوں جیلے مقدمہ دائر کیتا، اوکوں سݙا پئے ڳیا، او آ ڳیا، اوں آکھیا پیسے ہی تے ݙیوݨے نہیں؟ جی آ سوہݨا ݙیوݨے۔ تے ݙیندا کیوں نہیں آ؟ اوں آکھیا مجبور آں، پھر نہیں سڳدا۔ ترے ݙیہاڑاں دی میکوں مہلت ملی ونڄے۔ توجہ ہے؟ ترے ݙیہاڑاں دی مہلت ملی ونڄے۔ تریجھی ݙیہاڑ پیسے ݙیساں، اگر پیسے ݙے ݙتم ٹھیک ہے، ول جیڑھی سزا رکھیساں بھگتیساں۔ او جیلے گھر آیا تاں او گھر آ کے ہک پاسوں صفا ستھری جا دے اتے مصلیٰ وچھا ݙتس تے نماز ہی پڑھے تے درود ہی پڑھے۔ سبحان اللہ۔ نماز ہی پڑھے درود ہی پڑھے۔ تے درود ہی۔ تیکوں میکوں تاں ٹائم ہی کائے۔ پڑھ چا الصلوٰۃ۔ اڄ ہے جمعے دا ݙینہہ۔ سبحان اللہ۔ اڄ اے وی ہاں، جمعے دا ݙینہہ۔ اللہ اکبر۔ جمعے والے ݙینہہ کثرت نال درود پڑھیا کرو، کثرت نال پڑھیا کرو۔ حضرات محترم، گھر والی آ ڳئی، اوں آکھیا وے میݙے سر دے تاج آ، اے اݙے قرضہ ݙیوݨے، ٹکر پورا نی تھیندا ٻالاں دا، وقت اوکھا پیا گزردے، توں مصلے تے ٻہہ۔ سمجھ آئی ہے؟ توں مصلے تے۔ جیلے اوں ایہا ڳالھ الائی، ایݙو گھر والے کاوڑ دی اکھ ݙکھلائی تے گھر والی وی کمبݨ کھڑ ڳئی۔ اڄ والی تاں گھر والی نہ ہئی، اڄ دی ڳالھ نہیں۔ اڄ تاں جوان ٹر ڳئے۔ اڄ تاں رناں دی بادشاہی رناں دی ہے تے سرداری رناں دی۔ لیکن قرآن تاں آہدے، الرجال قوامون علی النساء۔ ٹائم مکݨ آلا ہے، میں ٻئے پاسے نہ چلا ونڄاں۔ ایہ درود دی ڳالھ سݨو۔ اللہ اکبر۔ اوں آکھے، بس میݙے نال ہݨ توں نہ الواویں، میں جیویں کریساں اپݨی مرضی کریساں۔ رات گزر ڳئی، ݙینہہ آ ڳیا۔ وت رات گزر ڳئی، وت ݙینہہ آ ڳیا۔ نماز پڑھے تے بس درود پڑھے۔ جیلے آخری رات آئی ہے، رات وی ڈھلی ہے، خدا دی رحمت والی تار وی ہلی۔ منہ مدینے والے پاسے کیتے، عرض کریندے، کریم آقا، تساں تے ڄاݨی ڳا۔ لجپال وے، میں فجری کوں قرضہ ݙیوݨے ای، تے میݙی کیا بݨسی؟ بس اکھ لڳی اے، قسمت جا۔ اے بظاہر اکھ لڳی اے، دل والی اکھ کھل ڳئی اے۔ مدینے والے دی زیارت تھئی اے۔ فرمائے، امتیا گھبرا ڳئیں، مٹھا تھی ڳئیں، فکر نہ کر، میں تیݙے نال آں۔ گھبرا نہ، چین نال عبادت کر، درود پڑھ، سکون نال، درد نال، جیویں پڑھدا ٻیٹھیں ایویں پڑھ۔ فجر دی نماز پڑھیں، نماز سکون نال ادا کریں، ایں شہر اچ لڳا ونڄیں، گورنر کوں آکھیں، میکوں سوہݨے محمد بھیڄ۔ ایہ میݙا قرضہ تاں ادا کر چا۔ کریم آقا، او آکھے، توں کوڑ ماری کھڑیں، میں کیڑھا جواب ݙیساں؟ فرمایا، حوصلہ کر، نشانی وی ݙیناں۔ اوکوں آکھیں، ہر رات میݙے اتے درود پڑھدیں۔ سات تسبیحاں، اے 11 تسبیحاں میݙے اتے درود چا پڑھدیں تے ول سمدیں۔ تے جیڑھی رات گزری ہے، تے 11 تسبیحاں پڑھن درود دیاں، وت تیݙے دل وچ کشمکش تھئی ہے، وہم پیدا تھئے جو میں اڄݨ ہک تسبیح پڑھی ہے، تے 12ویں تسبیح وی پڑھی ہے۔ 11 دی بجائے 12 تسبیحاں پڑھنی، اے نشانی ہے، سوہݨے مدینے والے بھیڄے۔ توجہ ہے، اللہ اکبر۔ جیلے ٹرے تے دروازے تے نہ آیا ہا گورنر، دروازے تے کھڑے آ، آہدے، یارا، میں تاں سویں سنڄ دا تیݙی انتظار اچ کھڑاں۔ ہاں، اے پیسے نہیں، اے قرضہ ادا کریں، اے پیسے نہیں، اے اپݨیاں، اے مزدوری کریں، اے پیسے نہیں، اپݨے اخراجات گھر دے پورے کریں، وت وی لوڑ پئے ونڄی تاں لنگھ آویں، شرم نہ کریں، میں تیݙی ضرورت پوری کر چھوڑاں۔ آہدے، سوہݨا، میں تاں کجھ آکھیا ہی کائنی۔ تساں آپے کرم چا کیتے ایویں۔ تے گورنر آہدے، آپے نمی کیتا، جیڑھے لجپال تیکوں مصلے تے زیارت کرائی اے، ہوں کریم آقا میݙے اتے کرم فرمائے۔ زیارت ہی کرائی ڳن، تیݙے قرض دا وی۔ اللہ اکبر۔ جیلے اے قرضہ چا کے ٹرے عدالت اچ، خاص کمرے، قاضی والے کمرے وچ جیلے پہنچے، اے اندروں ڳئے، قاضی کرسی توں لہہ کے کھڑا تھی کھڑے۔ سینے نال لیندے تے آہدے، اے قرضہ توں نہ ݙے، اے قرضہ تیݙا میں ݙے۔ اے قرضہ تیݙا۔ اوں آکھے، توں قاضی تھی کے توں کہ ہاں، جیڑھے نبی تیݙے اتے کرم فرمائی ڳن، او میݙے اتے منت۔ فرمائے نے قاضی، ساری عمراں تھی ڳئی، کھانے گزردے، ایہو قرضہ تاں میݙے غریب دا، امتی دا ادا کر۔ اڳوں جیڑھا گھنݨ والا کھڑا ہا، اوں آکھے، میں نی گھندا، میݙی سݨو، میں معاف کرینا۔ اوں آکھے، توں کیوں معاف کرینے؟ تیں تاں مقدمہ دائر کیتے میݙے ناں دا۔ اوں آکھے، جیڑھے نبی لڄپال تہاکوں زیارتاں کرائے، اوں نبی سوہݨے میݙے اتے کرم فرمائے، سوہݨے میکوں زیارت کرائی ہے۔ فرمائے نے، ایہو قرضہ معاف نی کر ݙیندا۔ میݙے امتی کوں درود پڑھݨ والا ہک ہے، درود پڑھݨ والا ہک ہے، تے کرم کتنا دے اتے پیا تھیندے؟ قاضی دے تھیندا پئے، گورنر دے تھیندا پئے، او گھنݨ والے دے وی۔ آ پڑھو چا، مک ڳئی تقریر۔ الصلاۃ والسلام۔ پڑھیا کرو، جیڑھا درودی آوے پڑھیا کرو، لیکن اے درودی نہ بھلو، اے ہی پڑھیا کرو، اے ہی پڑھیا کرو۔ توجہ ہے؟ اے درودی ٻیا پڑھسو ثواب ملسی، اے پڑھسو جواب ملسی۔ آ پڑھو چا، الصلاۃ والسلام۔ اتھائیں تاں فرق نظر۔ سبحان اللہ۔ اتھائیں فرق۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ دعا منگو، ایں ناچیز کوں وی اللہ کا کوئی عمل دی توفیق ݙیوے۔ آمین ثم آمین، وآخر دعوانا۔ سبحان اللہ۔